ڪنڊيارو ۾ گيس جي هٿرادو لوڊشيڊنگ خلاف نوجوان اتحاد ۽ شهرين پاران پراڻي ٽائون ڪاميٽي کان ريلي ڪڍي شهر جو گشت ڪرڻ بعد گيس آفيس اڳيان ڌرڻو هنيو ويو. نااهل گيس انتظاميا هٽايو نااهل گيس انتظاميا هٽايو نااهل ۽ ڪرپٽ گيس انتظاميا هٽايو سي انجنن کي گيس اسٽيشن فراهم ڪندڙ انتظاميا هٽايو نامنظور نامنظور گيس جو بحران ختم ڪيو ڪنڊياري مان گيس جو بحران ختم ڪيو ڪنڊياري مان گيس جو بحران ختم ڪيو گيس جو شيڊول ختم ڪيو ڪنڊياري جي گيس جي لوڊ شيڊنگ جو شيڊول ختم ڪيو گيس ناهي ڇو ڀلا ڪربلا ڪربلا ڪنڊيارو ۾ گيس ناهي ڇو ڀلا ڪربلا ڪربلا ڪنڊيارو ۾ گيس ناهي ڇو ڀلا ڪربلا ڪربلا. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.